راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሮሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ዕድም لعلي 1 مليون أجايش تركبلو ሃይማኖታዊ በዓል ሕዳር ጽዮን በሰላማውን ድሙቕን ንኽኽበር ምምሕዳር ከተማ ኣክሱም ዛጊድ እንታይ ዓሚሙ ብዝርዝር ክንነግረኩም ኢና ምልክታትን ምክልኻልን ሕማም ማርበርግ ቫይረስ ትፈልጡ ዶ ምስ በዓል ሙያ ጥዕና ጻንሒት ጌርና ኣለና بمسارات استقامت ممزني كمال أزي على كليات انتي عينت سقومتي توهيون أكل مدلو زين 1 ساعات زعلاتيو أنكي أبزي عدم مسياب مس قدلس تمتاتنا مقبي ودو ودماس مس تفترو حبريتا لنا إذا أمون كالوت سبورتاو تحساتن بغتا فنوام أخلاي معبل 910 شمونتن جلارز BFM دماتيس عن شمونتن نتبادو أبي حاسات تقرأي راديو كترخونات خليهم كرات سماعتي سلامتنا يرسعنان ببزلخم وسلامتنا يبزحهم كرات أدمتي راديو تقرأي كل جزي كابل سونيك ساب عربينا خم زغرب زينا 1 ساعة جمير اللهم أستير قبر سلوس مسترنيا تيكنش على الساعات حبيرناكم كنت أنحنا نفت فلا ماي حوريتها كنسجر محبر أوردي التقراين لعلي 3 مراحل السدرات تقامي زجبر لعلي 3.1 مليون يورو بجت استمدبلو 1 مرها جبري حويت علاو جيرام محبر ردي التقراي أب إيجنسي كاب إيجنسي محبر ولمعات طاليانن أوكسفومن بزرخبتو حجز أب شدشته وردتات التقراي زتجبر 1 مدب حويتن تتصوراينتن مجمار مس مدرك تأكلاتن تتقمتي وردتاتن علاو مخفتي مدرخ أساليدام أتمس بيروح الرشا يونيفرسيتي مغلا مايكرو فاينانسن ددبيتن كالوت مدرك تأكلاتن بحبار السراح مرها جبري نورداتن مايك نتال كيح تخلي سحارتي سامرم حوزينن صراوم برتان تطقامي كمزغبر تحبيرو ابي متنخار حرشان سنه مغاغبان مغلوات قطوا بخونات تاسيا دق انستون كمون مسته كالات فاينانسن حبيركا بمسراح مرغغا عداغا ابي مفتار تخرت زغبريو كم حبريتا محبراو ردي تግራይ نفت خالي حبريتا انتنمص ناف حرشا زطمت حبريتا ايو اب وردا رايا لاماطا لعلي 800 مليون كونتال مرتي كمزعفس ممحدارتا وردا افليطو اب وان كرامات زفريو زراتي قلطيفون بملعل كيلاتات حرشاون يقبرلهم بزلو دقف أمارتات ماي بمدقام استفراليو أحملت قدنان فرامرن مسنو بملماع توسخي مهرتي أب مفراي كمزركبو حروستو تزاريبام كيلاس نزراتي وردار رايا لاماطا ايتا برهانو تشاقر أب جيزي كرامات حروستو بستخالة التوتات بمدقام بستفراليو زراتي كابستشفنا 30 شح هكتار مريت لعلي 800 كونتال مهرتي كركاب تثبيت كمزقبر قليزهم كم صبصب حفتو بسرعت أبي خفل ختما حولتي أستات 600 وجنات أبي كتما حرشات توافيرهم بمسرح أبي ناورهم رؤي لو تنامصو كم زركبو بيت صحفات زفر قطع تخفل ختما أما لغيتو كم زيوم زول عروتات بمتنخار بمسفحن مناسي عدل سراح المفتار علمو إنها تنقصقص كم زركبون ات بيت صحفات أرديون مسارحتنا شويت كيدو بزرزر حيزو والله هيس ناي أب كفل كتما حولتي طابيا سلام زنبر من إسياس ملاش أبرها أب مربح حدرن مرصات عالية كفتن توافير بمسرح أب نابرؤ رئي لوطي كم زمس أي جلس بمقرن متحبارنا بقو ميا ممرنة حديقو تي سرح كم زجمرز جلس من إسياس ملاش تي عودي وصيتها وكوين كم زرخة ودما يزارب أنا قد محزم ممريا نيرة ياو أبونا بتعاملنا يسرح سويو إحنا ولنا يبونا فلك تحتنا عمنا يسأبان وتصيت أبان أو عرنا يمهتار نا أبدارو دمو نسرح لنا مالتي دورهو العلي 450 لوانا ناي سجان ناي نقاقحنا لوانا مالتي كفتون ناي صابان صابان العلي 6 لوانا كفت لوانا أو عرون العلي 8 بعريا لوانا مالتي يهاترو تسرح عزيز ترفع مايو سلونت ترفع مايو
እንድሕር ጽዒርካ ላብቱ ስራሕ ብምሉእ ልቦና ክንደራቲኻ ብጣዕሚ ውፅኢታዊ እዩ ዛጊድ ንሽዱሽተ ወገናት ብግዚያውን ቋሙን ዕዲ ስራሕ ከም ዝፈጠረ ዝዛረብ መንእሰይ ኣስመላሽ ቀጻሊ እቲ ስራሕ ብምስፋሕ ብጽሬትን ጽፈትን ናብ ዕዳጋ ንምቕራብ ዓሊሙ ብልዕል መንፈስ እናሰርሐ ከም ዝርከብ የረድም ሰራሕተኛ ኣለውና ቋሚ ክልተ ኣለና ማለት እዩ ግዜያዊ ሰራሕተኛ ደግሞ ልዕሊ 4 ኣለውና ማለት እዩ ቀጻላይ ትልመና ያው ደርሆ እዚንተ ሸይጥና ካልኦት ንምትካ 5000 ኣካባቢ ክንበፅሕና ሓስበለና ኣብ ጸባን ውፅኢት ጸባን ብብዝሓት ወሲኽና ብጽሬት ዓቂና ላብ ዕዳጋ ማእኸል ክነቕርብ ይረኣየለና ኣብ ዕሩውን ሃሙ ናይ ምህጣር ዕዳጋ ብልጠልዎ መሰረት በዝሒ ወሲኽና ላብ ስራሕ ክንኣቲ ይረኣየለና ማለት እዩ በለጠ ካብቶም ብቋሚ ዝተቆጽሩ ስራሕተኛታት ሓደ ኮይኑ በቲ ዝረኸቡ ዕዲ ስራሕ ኣዝዩ ሕጉስ ከም ዝኾነ ይገልጽ ኣብ ከፍትና ቋሚ ስራሕና ግን ኣብ ደርሖን ገለና ተሓጋግዝና ኢና ንሰርሕ ወርሓዊ ክፍለና ስራሕ ብጣዕሚ ጽቡቕ ሒዝናዮም ነና ብጣዕሚ ሕጉስ እዩ ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ኣስታት 600 ኣብ ከተማ ሓረሻ ዝተዋፈሩ ወገናት ከም ዘለዉ ሓላፊ ዘፈር ቁጠባ ልምዓት እታ ክፍለ ከተማ ኣይተ ኣማኑኤል ወልደ ማርያም ገሊጾም ኣብ 2018 ዓ.ም ከም ክፍለ ከተማ ዕድል ስራሕ ንምፍጣር ካብ ዝተሓዘ ትልሚ ንላዕሊ ንምስራሕ ሃፍተ ገነት ኣብ ምንዳይ ከም ዝርከቡ እቶም ሓላፊ የረዶም ኣብ ከም ክፍለ ከተማ ናይ ሰፊሕ ናይ ከተማ ሓረሻ ዘለና ብጭቡጥ ኣብ ስራሕ ዘለዉ ነባራት 576 ኣለውና 576 ኩል ከለዎ ኣብቲ እንስሳ ምርባሕ ደርሆ ኣብ እንቋቑሖ ኣብ ዝተፈላለዩ ዘርፍታት ዝተወደቡ ማለት እዩ ዋላ ኣብ ኩለን ጣብያታትና ናይ ከተማ ሓረሻ ኣለና እዩ ዋላ እውን ክትከልካ ግን ዓዲ ሽምብሓን እውን ኣለዋ እስካብ 57 ዝኾና ደቂ ኣንስትዮ SNV ዝበሃል ናይ ነርዌይ ትካል ኣሎ NGO ዝሕግዘን እናደገፈን ጽቡቕ ምንቅስቓስ ዝገብሩ ካልኦት እውን ኣለውና እዮም ኣብዚ ኣብ ጣብያ ሰላም ጥራሕ ይኩን ኣብ ሓየሎም እውን ከምኡ ኣለውና እዮም ኣብ መሞናም ከምኡ ኣለውና እዮም ኣብ ህዳሴ እውን ከምኡ ኣለውና እዮም ኣብቲ ናይ ከተማ ሓረሻ ጽቡቕ ኣለዉ ሕንቆታት ኣለዉ ጥራሕ እቲ ዝበልካ ናይ ልቃሕ ኣሎ ነዳዲ እውን ኣሎ እዚኦም ዝመሳሰሉ ፀገማት ኣለዉ ካብ 4347 ሒዝናዮ ዝኔና ተገነት እውን ምትእላሽ ጀሚርና ኣለና በዚ እንትኾና ዝሓሸ ስራሕ ንሰርሕና ዝብል እምነት ኣሎ ነዚ ተታሒዝ ዘሎ ትልሚን ምስኻዕ ዓብዪ ስግኣት ክኸውን ይኽእል ዝተባሃለ ሕፅረት ዕድል ልቃሕን ነዳድን ክፍታሕ ግዝያዊ መንግስቲ ኣድላይ ሓገዝን ምትሕባርን ክገብር ድማ ኣይተ ኣማኑኤል ፀዊዖም ኩራት ሰማዕትና ሕዚ ድማ ናብ ጥዕናዊ ሓበሬታ ክንመጽእ ኩሉ ሰብ ዘለዎ ትካል ኣብ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ክሰርሕ ኣለዎ ተባሂሉ ህዳር 22 መበል 38 ጊዜ ዓለም ለኻዊ መዓልቲ HIV ኤድስ መሰረት ብምግባር ኩሉ ሰብ ዘለዎ ትካል ኣብ ምክልኻልን ምቁፅጻርን ኤድስ ክሰርሕ ኣለዎ ክብል ቢሮ ጥዕና ትግራይ ኣተሓሳሲቡ ዘሎ لو عمت خبر معلتي HIV AIDS كلهم عنكفاتات بمتصور أب ملسي HIV AIDS لو تنامت بزبل مريح قال كم زخبر يتقليد وزلو بيرود عنا تقراي مغالي ينفرستن تكال قبار السناي UNFPN بزكايدو حبرا ومتنعاتين حزب زلو زرقحي HIV AIDS تقراي كافتي قدميت انتتاو كوينات زنبرا حدا نتبي 4 مئتاوي ب3 مئتاوي وسخ كم زرايو تقليزم زرقحت حمام أبي تمزابلت وقنات 5.5 مئتاوي أبي استعمز أدق عنستيو 8.5 مئتاوي أبندا الكولن فايتوتاتن استسماريا وقنات دما 8.5 مئتاوي كم زباز حيو اتمردعتا زملاخت زيلنا نابت انسن حمام شكوريا نزلو حبريتا دما كنكاف لكم حمام شكوريا اب اوانت انسي كاب زقات محضر حمامات اتيو ازيو استلمد حماميو مصنعتي علم لخاو حمام شكوريا 2017 ኣብ ቁጻጽራ ፈረንጂ ከም ዝሕብሮ ድማ ካቢ 16 ሚታው ዝኾና ጥኑሳት በዝሕ ማሚ ጥቃ ካብ ዚኣተን እተን ካቢ 86 ሚታው ዝኾና ጥኑሳት ኣብ ግዜ ጥንሲ ዘጋጥም ሽኮር ዘለዎን እንትኾና እተን 6.2 ዝኾና ድማ ቅድሚ ጥንሲ ሽኮርያ ዝነበረንን ከም ዝኾነ ይዝሕብር ብሓፈሻ እዋን ጥንሲ ዘጋጥም ሕማም ሽኮርያ ቅድሚ ጥንሲ ዝነበረን ኣብ እዋን ጥንሲ ዘጋጥም ሕማም ሽኮርን ተባሂሉ ኣብ ክልተ ይዝኽፈል بفلاي دما صعبينات حمام شكوريا أبي وان تنسي قليتو ملو حدا أقول عايو كالي من تسأل دنكي يقاتم تخالي دما موت دكي ويدما قلعة أفت أطرات أقام قلعة يفتر كابع غن العلي ويدما نتحتي كبدات قلعة كفتر يقبر دحر مولاد موحد متن شكور قلعة أبي زي معالتو قلعة مولادن صعبيناتون إلوون تسأقام متنفاس قلعة بجا مخان صعبيناتون يقاتم تخاليون تسأقام لب قلعة كقاتم يخليهم أبي أدوك فتر زخل تسقم خالي تايو أوان تنسي زقاتم تقطدم يفتر تخلدما صعبينات موحدن مزحن متن أبي دم زركب شكوريوم
ስለዚህ ነቶም ኣብ ላዕሊ ዝተገለጹን ካልኦት ሳዕቤናት ሕማም ሽኮርያ ንምቕናስ ብፍላይ ድማ ቅድሚ ጥንሲ ዘጋጥም ሕማም ሽኮር ዘለዎን ኣዴታት ቅድሚ ምጥናሰን ንሓኪም ከማኸራን ኣድላይ ዝኾነ ክትትል ቅድመ ጥንስን ምርመራን ክገብራ ይግባእ ይብል እቲ ካብ ጥዕና ሃበለይ ዝብል መርበብ ሓበሬታ ዝረኸብናዮ ከም ሕክምና ክትትል ቅድመ ጥንሲ ጽዑቕ ክትትል ጥንሲ ንሽኮርያ ዝኸውን ስርዓተ መጋግባ ጸቕጥ ደም ንኸይፍጠር ዝከላኸል መድሓኒት ምውሳድ ዝውሓጥ ወይ ድማ መርፍእ ሕማም ሽኮርያ ኢሉ እውን መውለዲ መዓልቲ ምስ ሓኪምካ ብምኽምኻር እዚ ሕማም ሽኮርን ኣብ ጥንሲ ዝፍጠር ምክልኻል ይከኣል እዩ እዚ ኢልና ብዝርዝር ናብ ዝሓዝናዮ ናይ ጥዕና ዜና እንትንመጽእ ኣብ ኢትዮጵያ ተኸሲቱ ዘሎ ሕማም ማርበርግ ቫይረስ ዛጊድ ብዓለም ደረጃ ዝፍለጥ ክታበት ይኹን መድሓኒት ከም ዘይብሉ ተገንዚቡ ሕብረተሰብ ልዑል ጥንቃቄ ክገብር ይግባእ ተባሂሉ ኣብዚ ጉዳይ ድሂቡ መሳርሕትና ኪሮስ ገብረስላሴ በዓል ሞያ ዘራሪበሉ ኣድሚጽና ክንምለስ حزي كم حدش دقيسو زل حمام ماربرغ بفيروس زمحلالف مس حمام إيفولا زمساسل مخانو سبب مياتعنا يقلزو بشحنة شعات ميتين سوسان شوعاتن عمة مرت أب هاجر جرمن كتمام ماربرغ مبقسو يزقبر زحمام أب تحتي سهرة بزركب هاجرات غواندا كينيان أنغولان تخصيتو زنبرن تخون أب زي قرب أوانات دما أب دبو إثيوبيا كتما جينكا ترأيو مخنيات موت شوعات سبات كوينيوم ملكتات فيروس ماربرغ انت ايوب بمبال نسبيشاليست صناتن اباصحن كومبريهنسيف سبيشالايزد هوسبيتال عيدر زخونو دكتور ازرا فانتاون حاتيتنا يوم كم زيبلوم حادثه فيروس كتحازن كله لعل متن رسني راس حمام قرطمات اب جوادا قنزام هلاو نعقموال تملاس كري خاليو دحرتو سنه معلتات دما سراور دم سلازتقع دم زتحاوسو تملاس دم زتحاوسو تقمات بفنجا باف مدميتي اب خمون اب تحتو قربت ناي مدميتي كقالع يخليو تحمامنا قد خمصن كله دما اب كلاليت غوبت كمول حنغول لبي استفلاليو ناي غداتات يسعمو كساموت زقالع حمام كغاطم يخليو حمام ماربرغ فيروس كافتوم تمحلالفت حمامات حدا مخانو زغلصو دكتور ازران كاب اكلات بزوص فساسي كاب ادنا بعشلن بصتاو ركبن كم زمحلالف يردوم كابسب ناسب كافتوم زمحلالف حماماتيو متحلالف مقدوتات دما كاسونت زوص زخونه يخون فساسي نعمنت كم انتفتاف كون يخليو راحات بشنتي سغرا بدم كم محلالف يخليو سب دما بايدو بعينو بفنجو وي بافو بستفلالي مقدوتات نا سونتنا يعتو تخالي متحلالف مقد دما بتحمام استطاعسب زتقملهم ناوتي اندحران حز خويناون باغاو اندحر زين حز خوينا ناون اتحمام كم حلالف يخاليو كالي دما كاو عدا نا عشلون او قدم وليد او وليدن دحر وليدون كم حلالف يخاليو كمون بصوتاو ركون كم حلالف يخاليو بسرعه مستنفاس زم حلالف حمام ايخونن الزحمام حدغنيا نقاتلن مخانو زغلصو ازوم بعال مويان ازوم قدم كبلو زتغلصو ملكتات زرعي سب اب قربونا بزركب تكالات طعنا بقلطفنك خيد دما يمعدوم مكلخلي مقدتات نايت حمام كرن كلنا فلاي تلبداز تخصصتلو كوابي زنبر سب توم قدم يلوم استغلصو ملكتات كرن كلو ناف حكمنا بمخارج ناف مفلي بوتاتات بمئتاون تقوب حكمنا كركب يخليو خالاي دما توم سبات مس خمس عينه حمام زلوم سبات نخك كيغورو فلاي فساست نغرات برهات وي خداونتي انسولا بقليل نخك كنغورلهم نغرات طنقاقه مغوار يدليو سوميا حكمناون عرس مكلاخل زخون كم غوانت ماسك نا توم مكلاخلي خداونتي بمتكام زي حمام كيحزوم عرسوم ككلاخلو علوم ماربرغ فيروس كساب زاغيد بعالم درجة زفلت كتابة يخون مدحانيت كم زيبولو زغلصو دكتور ازرا فانتاون حبرتسب نزي تغنزيبو لعلو طنقاق كغبر اتحساسيبوم
تمليسنا ترخينا لنا كرات سماعتي زينا حد ساعات أمدمات تركبوا لومي عسر تتقمتي بقوزات راجز بقوزات أوروبا عندما تقمتي عسر تشعات تينازلنا إزعلت معالتي جازيت إنهاتنا تبع على دما يخبر جازيت إنهاتنا حزبي عينن إذن بمخان يقلقلهم حزب زدليو نحزب زتقم حبريتا ناي مهاب مالتون تحبريتا حق النتو أرجعيتكا أبي حزب زفتر زخل تجعنو بزقبة أمر ميركا حبريتا ناي مهاب حلفنا اللوم ጋዜጠኝነት ማለት ሐቀኛ እሙን ዘይተበከለ ሓበሬታ ምእካብ መምርማርን መምዝጋብን ናብ ህዝቢ ምብጻሕን ዝሓዘ ሙያዊ ስራሕ ወይ ድማ ቅጥዕ እዩ ጋዜጠኛታት ንህዝቢ ብዛዕባ ኣብ ዓለምን ከባቢኦምን ዘለው ፍጻመታት ኩነታትን ጉዳያትን ንኽፈልጡን ንኸረዱን ዝሕግዝ ስራሕ ይፍጽሙ ሓደ ሙሉእ ዝኾነ ሙያ ጋዜጠኝነት ዝሰርሓሉ 4 ቀንዲ መትከላት ወይ ድማ ባህርያት ኣለዎ ንሳቶም ድማ ሓቀኝነት ሚዛናውነት ነጻነትን ተሓታትነትን እዮም ብሓፈሻ ጋዜጠኝነት ንዲሞክራሲን ንዕቤትን ሕብረተሰብ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ዓንዲ እዩ ነዚ ድኻሞም ድማ ኣፍልጦ ዝውሃውሉ መዓልቲ የድልዮም ይብል እቲ ክነንብብ ዝረኸብናዮ ሓበሬታ ኣመላ ዓለም ዝርከቡ ጋዜጠኛታት ኣብ ስርሖም ነታ ሓንትን ብሕታዊትን ህይወቶም መስዋዕቲ ዝኸፍሉ ብዙሓት እዮም እዚ ድማ ብበዝሒ ዝረአ ኣብ ኩናት ዝካየደሎም ካብታት ሞት ዘጋጥመሉ ዕድል ዝለዓለ እዩ ኣብ ዓለምና ንጋዜጠኛታት ምቹዋት ዝኾናን ዘይኮናን ሃገራት ዓለም بعسرت هجرات عالمنا عسرت بقدم سعب RSF ودما ريبورترز وزاويت بوردرز تبع المرب بحبريتها دقيسو ملهم تن غازيتنيات سغات زي كونا ودما مچوات زغنا هجرات قداميتي نرويا كالي استونيا يا سالسيتي نيذرلاندس سويدن فنلاندن اسكاب حمشت برك حيزان يركبا شرشيت دما دنمارك شاوعيتي ايرلاند بورتغال سويسرلاند اتا عسريت ناي موداتان دما تشيك ريبابليكيا تخالي ان غازيطنيات مچوات زيكونا ودما غازيطنيا نخسرح مچوات زيكونا هاغرات انتن دما تا قداميتي ابوشت هاغرات افريكا تركب هاغر ايرترايا كاليتي سوريام افغانستان سمين كوريا ايران حمشيت درجه حزالا شادشيت روسيا شاوعيتي ميانمار شامنيتي تشاينا تاشعي كوبا اتا عسراي دما فيتناميا زيلنا نابوشت عدن تنمت يونيفرسيتي رايان تكال غمايه فاونديشنن اب معقاب ባህልን ልምድታትን ማህበረሰብ ራያን ከባቢውን ሓቢሮም ንምስራሕ ተስማዕሚዖም ስምምነት ን5 ዓመት ጸንሕ ኮይኑ ኣብ ትምርቲ ህንጸት ሰላም ምርምርን ሰነዳትን ከምኡውን ልምዓት ማህበረሰብ ንምጥንኻር ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ምክትል ፕሬዝዳንት አካዳሚያዊ ጉዳያት ዩኒቨርሲቲ ራያ ዶክተር ነጋ ዓፈራ ዩኒቨርሲቲ ራያ ምስ ጉማየ ፋውንዴሽንን ካልኦት መድረክ ተካላትን ብምትሕባር مبقلاوي ባህልን ልምድታትን ማህበረሰብ ራያን ከባቢውን ንምዕቃብ ንምስፋሕ ልዑል ተበግሶን ተወፋይነትን ከም ዘለዎ ገሊጾም ክብል ከም ሓበሬታ ዩኒቨርሲቲ ራያ ናብ ዘርዝርን ትንመጽድማ በመሰረት ተቀመጠ መምዘኒ ከማላ አዚ ኻላ ብስሩዕን ዘይስሩዕን ከይድ መምሃር ምስትምሃር ፍቃድ ዝተዋሃበን ልዕሊ 50 ኮሌጃት ከም ዘአገደ ቢሮ ቴክኒክን ሙያን ስራሕ ዕድል ፈጠራን ትግራይ አፍሊጠሎ መርሃው ተስፋይ ተወሳኸለዋ ቢሮ ቴክኒክን ሙያን ስራሕ ዕድል ፈጠራን ትግራይ ንልዕሊ 50 ዘይመንግስታዊ ኮሌጃትን መሰልጠኒ ማእከላትን አጊዱም እቲ ቢሮ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ብሰብ ሙያ ብዝተገበረ መጽናዕትን ክትትልን መሰረት እቲ እገዳ ከም ዝተነበረ ምክትል ሓላፊ እቲ ቢሮ ኣይተዓለም አረጋዊ ገሊጾም ኣስታት 76 ዝኾና ኮሌጃት ነይረና ቀድምቲ ኮይናት ድሕሪኡ በቲ ዘነጸርናዮ አንፈት ናብ ስራሕ ዝኣተዋን ዘይኣተዋን ድማ ቼክ ንገብር ነይርና ሶሙያታት ኣለውና ቶም ዘለውና ሶሙያታት ብሕድሕድ ክላስተር ተመዲቦም እናዘሩ በቲ ዘነጸርናዮ አንፈት ናብ ስራሕ ዝኣተዋ ዘይኣተዋ እናረጋገጽና እናገምገምና መጺና ኢና ስለዚ 2016 ናብ ስራሕ ዝኣተዋን ዘይኣተዋን ርኢና ግን ሽዑ 2016 ናብ ስራሕ ዝኣተዋን ዘይኣተዋን ዋላ መረጋገጽ እንተነበረና ምስቲ ዘጋጠመ ዕንወት ሃንደፍደፍ ኢልና ናብ ምዕጻው ናብ ካሊእ ኣተና 52 ኢና ጠቕላላ የለዋን ወይ ድማ ናፍቲ ስርዓት ኣተዋን ኢልና ውጽኢና ዘለና ካፍተና 52 8 ናይ ምእጋድ ደረጃ እዩ እገዳ ዝተነበረለን ውልቀ ኮሌጃት ኮና ማእከላት መሰልጠኒ ዝተቀመጠለን ሕገ ደንቢ እንተኣማሊአን ብዝምልከቶም አካላት ተረጋጊጹ ስርሕን ክቐጽላ ከም ዝኽእላ ኣይተዓለም ሓቢሮም ይኹን እምበር ዋላ ሕዝውን ከምኡ ዘሎ ውሳነ ንወስን እምበር ሕዝውን መረዳእታ ኣለኒ እዩ ኣብ ስራሕ እየ ዘለኹ
ናይ ሓበሬታ ፀገም ነይሩኒ ወይ ካሊ ወድዓው ፀገም ነይሩኒ ኢሉ ዝመጽእ ዝኾነ ይኹን ትካል እንተሃልዩ ምርድዳእ ይከኣል እዩ ምስትኽኻል እውን ይከኣል እዩ ማለት እዩ ጠቕሊለን መስራሕ ዘየለዋን እዩ ጠቕሊለን ሃሰስ ኢልካ እውን ዘይርከባ ዝተሰኣና እንሄዋ ማለት እዩ ብስሩዕ እንተይወሰና መጀመርያ ለጢፍናዮ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ለጢፍናዮ ዝተወሰና ኮሌጃት ተጋጊኹም ኢኹም መረዳእታ ነና እዩ ተወሳኺ ናፍቱ ሓድሽ ስርዓት ትምህርቲ ወይ ናይ ሓድሽ ስልጠና ፍቃድና ዘይምሕዳስና እውን ናይ ባዕልና ጌጋ እዩ ሪፖርት ናባኹም ዘይምቕራብና እውን ጌጋ እዩ ናብ ዞባ ነቕርብ ነርና ናብ ወረዳ ነቕርብ ነርና ኢለን ይተዓረየልና ኢለን ዝመጻ ኣለዋ ውስናት እየን እዚአን ክመዓራረየለን ጌርና ኢና ኣብ ዘበነ ትምህርቲ 2018 ዓመተ ምህረት ልዕሊ 30,000 ተምሃሮ ብመደበኛ ንልዕሊ 200,000 ሓጸርቲ ስልጠናታት ንምሃብ ኣብ ምንቅስቓስ ከም ዝርከብን መብዛሕትአን ናይ መንግስትን ገበርቲ ሰናይ ኮሌጃትን ኣብ ምምዝጋብ ከም ዝርከባ ኣይተኣለም ኣረጋዊ ኣብሪሆም ብዘይካተን ኣብ ትሕቲ ወረርቲ ዘለዋ ምዕራብ ዘለዋ ሰለስተ ኮሌጃት ኣለዋና ከምኡ እውን ኣብቲ ወሰናወሰን ዘለዋ ከም ለማጣ ኢሮብ ዶሃን እዚኣተን እውን ብሙሉእ ዓቕመን ይሰርሓ ኣለዋ ኢልካ ይትወስደን ትዕንወት ኣብ ኩሉ ዘሎ ኣና እውን ዘሎ ከም ዘሎ ወሲድካ ተረዳዲእና እውን ኢና مستن مرارحة كولجات زرزرتي نايك بلا سرعتنا هم يكونوا اللوزول ترداري أنا سلزيتي 30,000 بمدبنيا هنقبله النازلنا تقصر زقدمنا يكونن مالت انت أيو تي سورس ويد ما مبقس نحزنا تقصرنا تناي بيرو تمرت مردات أيو تمليسنا ترخينا لنا كرات سمعتنا زينا حدا ساعات حزعلتون نغزل اليوم بلعلي 1.20 مليون بر زهنت زلو فابريكا فوم كاب تشاينا بزمصوم زمنا وماشنات سراح نمجمار زخيل مدلاوي وجن كام زلو كوميشن انفستمنت تግራይ فليتوم أتي ببعل هافتي أي تأماني الجبرة سايز هن زلو فابريكا مريت كي تسبخا أبي كراي بوتا إنفست مقدار كم زكال زرعي مخانو زجلزة أتي كوميشن إذا بروجكت دحر ورحي نابي مهرت مفراي كأتو مخانو حبيرو تتكال بمولع عقمو نابي سرح انتاتو بقوامي نسبعة بجزياو دما نسالاسا وقنات سرح عدل كم زفتر بعلوانا تتكال أي تأماني الجبرة ساي أفتي تكال عدة نزسالتو أبالات مانجمنت كوميشن إنفستمنت مقلاصوم كافت كوميشن زرخبنايو حبريتا يملخت نابي زينا وزانت المصدما أوروبا أبي كوبانيات تكنولوجي أمريكان تشاينان مصقا انت زي قواريتا مصايا أبي حدغا زودو يخبلو بريزيدنت هاجر فرنساي إيمانويل ماكرون غليزوم أوروبا ناي غزا رئيسا إندستري كتانصن ديجيتالاو مصاي عالم كتقوزاصر يغبايلوم ماكرون أبي برلين أبي زتخايده وعلى ديجيتالاو لالاونت أوروبا أبي زهو مغلاصي أوروبا كاب أمريكا يكون كاب تشاينا زقربو زلو عبيت وصيتات تكنولوجي تركابيت كتكون أيتدلن يلوم أبي قربات تكنولوجي مولو بمولو صقعتنيا مخان تودادارنت زداخم مخانو أرديوم بتوسخون حبرة أوروبا نابي حدش معرف علما وددر تكنولوجي كمزاتو مغلاصوم ات حبريتام يرد اتوم بريزيدنت تكالات أوروبا مرحنة تكنولوجي أبي إيدن نخجبتا كنسرح يقباون يلوم كوبانيات أوروبا علم نابي أنفت تخيد كم زلا كردو كم زلوم حبيروم كبل فرانس 24 سبسي والله زيلنا نابي زرزرنتن ماتس مناسي جزيومن فلتوتومن باقو بمتقام قطوم كعبيو كم زقبا أبي تكلمات انتربرنر سلطينوم بموزا سراح فتيروم قطو عغموم زعوي زلو أبنتاويان مناسي يقلزو إفريم قبر خدان زرزر اللو ኣብ ትካል ልምዓት ኢንተርፕረነር ሰልጢኖም ናብ ስራሕ ብምውፋር ቁጠባኦም ዘዕብዩ ዘለዉ መናእሰይ ኪዳነን ሙሉን ኣብ ስራሕ ዝገጥሞም ብድሆታት ጽባሕ ናብ ዝሓሸ ብርኪ ከም ዘሳግሮም ብምዕላም ኣብዚ ሕዚ እዋን ቁጠባኦም ብምዕባይ ንኻልኦት ወገናት ስራሕ ዕድል ከም ዝፈጠሩ ይዛረቡ ወናኒ ፈርኒቸርየት ካብ ትሑት መናውሮ እየተላዒለ ኣብ ማጣጻይ ብጣዕሚ ብዙሕ ኪሳራን ቻሌንጅ ዘለዎ እዩ ፍልይ ዝበለ ኢና ህይወት ከምኡ እንዳበለ 2012 ኣብ ስልጠና ወሲደ ኢዲኣይ ካብ ሻዕቲ ትለውጥ መፅኡ ብድሕሪኡ እውን ጦርነት ቀሊል ዝኾነ ማሕሰት የኾነን ሃሲና ብዙሕ ነገር ኪሳራ በፂሑ ግን ኢዳይ ሃብና ኣብ ስራሕ ኣለና ንሰርሕ ኣለና ከዚ ኣስታት 20 ሰራሕተኛ قوم تلوني قد خلت وركشوب يلنا خلت عبيت وركشوب يلنا قدمي ايدي عام سلطانه ياو تمرتي نيره تمرتي تمهيره دحري يسرح نيري مسرح مالت داسه مالت بنشي قرش يسرح كجمري لا حاسيه يفلطي نيره لك ايدي 2016 سلطينا دحري قطانا دلالي خيد
بيزنس زلوا صراحة أتيني ليه مالت دا بول كرمبلا مش جا قدما ويانا تقوى ربسة لستشحي يسرحني سريحة نعمت كام سرحو 3 شيء حيزوزي شايتا كبا مالتي 3 شيء حيزوزي عسرتنا علينا 4 3 شيء احنا سلسة واحد جزا خراي خفيلي كبا عسر سيت جزا تخاري كفت جزا حيزوز أخو قدام بني እቶም መናእሰይ መንግስታውያን ኣካላት ንመናእሰይ ኣብ ምድጋፍ ተሪረን ክሰርሓ ከም ዘለዎን ብምግላጽ መናእሰይ ስደት ካብ ምምዕዳው ወፂኦም ኣብ ዓዶም ክልወጡን ከዓቢን ከም ዝኽእሉ መልእኽቶም የሕልፉ ብመንግስቲ መዳይ ምንም ሓገዝ የለይ ካብ ኢድያይ ወፃኢ ኢድያይ እውን በቃ ተዛዓበየ ናይ ሞራል ተስፋ ኣለዎ ህፃናታት ይሁን ኣዮ ኣብኡ ተመርኪስና ተስፋ ላገርና ንሰርሕ ኣለና እቲ ወጣት ከዓ ዝሓሸ ሓሳብ ዘለዎ ንወጣት ዝሕግዝ ዝሓሸ ስርዓት ክመጽእ እዩ ብዝብል ንትድኽነት ኢድና ተሃብና ኣብ ስራሕ ኣለና ምንቀሳቐስ እውን ኣለና ስለዚ ኣነ ወጣት ከመሓላልፎ ዝደሊ ተዓድዚ ንመን ክፀቦ ንመን ክገፍዖ እዩ እቲ ዘለዎ ነገር ጀሚርኩም ስራሕኩም ራን ክትገብሩ ልክተንቀሳቀሱ ይላወይኩም ይብል ስደት ይقرا بزلخ يقرش كل يجمر يسرح تامين فالماتي دمو عوت مጨረሻ ይውል ገና ይዘለኹ ግን ካብዚ ብላዕል hamlet ግን ርግጠኛ እየ ትካል ልምዓት ኢንተርፕረነር ማሃስትን ስራሕ ፈጠርትን መናእሰይ ክስስኑ ይሰርሕ ከም ዘሎ ዝሓበሩ ዳይሬክተር ትካል ዳግማ ዮሐንስ ትግራይ ዳግም ክትሐውን ክትህነጽን ተኾይና ድማ ጻዕራማት መናእሰይ ብምድጋፍ ስራሕ ብምፍጣርን ክኸውን ከም ዝግባእ ይገልጹ ኢዲአይ ማሃስት ክበረታትዑ ብዙሕ ስራሕቲ ይሰርሓል ኣብ ትግራይ ካብዚ ዘለናሉ ኩነታት ክንወጽእ ዳግመ ህንጸት የድልየና መዋጽኦ የድልየና መንእሰይና ይስደደሎ መንእሰይና እግሩ ናብ ዘምጽኦ ይኸደሎ ዝብል ናይ መድረኽ ዘረባ ሓሊፍና ጻዕራማት ስራሕ ፈጠርቲ አልሽና ንረኽበሉ ነበረታትዕሉ ጸገሞም ንሰምዐሉ ንዓዓቶም ንድግፈሉ ማሃዛይነት ክስስን መዓልታው ንሰርሐሉ ንሽልመሉ ማሃስትን ኣብ ቅድሚ ተምጽና ቦታ ንህበሉ ሓሳባት ምህዞ ንሰምዐሉ ስራሕ ፈጠርቲ ዘለዎም ምንቅስቃሳት ሰሚዕና ንድግፈሉ ክኾኒና ከም ኢዲአይ ብዙሕ ተሊምና ንሰርሕ ዘለና ኣብዚ ዓመት እዚ ብስሩዕን ብዘይስሩዕን ንኣስታት 240,000 መናእሰይ ስልጠናን ትምህርትን ክህብ ምዃኑ ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ኣፍሊጡ ኣብ መተው ትሕዝቶና ሲበት ወይ ድማ ሽይበት ተፈጥሮ ዶ ወይስ ኣመጋግባ ዝብል ዝርዝር ሓበሬታ ከም እናቕርበልኩም ገሊጽና ነርና ኣብዚ ጉዳይ ድማ ክነንብብ ካብ ዝረኸብናዮ ኣብ ቢቢሲ ትግርኛ ዝወፀ ሓበሬታ ኣሎ ንሱናኹም ክነቕርብ ጽቡቕ መነባብሮ ዘለዎም ካውካዛውያን ኣብ 35 ዕድሚኦም ምስያብ ይጅምሩ ኣፍሪቃውያን ኤስያውያን ድማ ማለት ኣብ ኣስታት 45 ዕድሚኦም ሲበት ይጅምሩ ቅድሚ ዝኽል ዕድመ ዝረአ ሲበት ግን ሲበት ቅድመ ግዜ እዩ ተባሂሉ ዝጽዋዕ እስተሪኦ ድማ ኣብ ጻዕዱ ኣብ 20 ዓመት ኣብ ኣፍሪቃውያን ድማ ኣብ 30 ዓመት ከምኡ ድማ ኣብ ኤስያውያን ኣብ ትሕቲ 25 ዓመት ዕድመ የጋጥም እዚ ደረት ወይ ድማ ገደብ ዝፈላለ ዘሎ ስርዓት ተጋብሮ እቶም ሕብሪ ዝህቡ ዋሂታት ካብ ዓሌት ናብ ዓሌት ዝፈላለዩ ብምዃኖም እዩ ሓድሽ ጸጉሪ ሜላኖክተስ ዝበሃሉ ጸጉሪ ዘዕብዩ ዋሂታት ኣብ ዘለዎ ቆርበት ካብ ናኣሽቱ ባታታት ጸጉሪ ፎሊሲስ ይበቕሉ ሜላኖሳቴስ ክልተ ዝተፈላለዩ ባታታት ቀለም ኡማሌናንን ፌሞላኒን ዘፍሪ ኮይኑ እቲ ቀዳማይ ምጽላም ጸጉሪ ዝውስን ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ማዕረክ እንደገናይ ክቐይሕ ወይ ድማ ክብጭ ዝውስን እዩ እዚኦም ሕብሪ ዓይንን ቆርበትን እውን ዝውስኑ እዮም ኣብ ዩኒቨርሲቲ ኒውዮርክ ጉጅለ ተመራመርቲ ኣብ መስርሕ ዕብየት ዋህዮ ዘካይድዎ መጽናዕቲ ጸጉርና እናኣረገ ኣብ ዝኸደሉ ምስ ዝረግፍን ደጋጊሙ ምስ ዝወቅልን እቶም ሕብሪ ዝህቡ ዋሂታትና እናተዳኸሙ ይኸዱ በዚ ድማ ጻዕዳ ሕብሪ ሒዙ ክወጽእ ይኽእል እዩ ስለዚ እቶም ንጸጉሪ ሕብሪ ዝህቡ ፍልያት ዋሂታት ኣብ ውሽጥታ ጸጉሪ ዝወቕልላ ቆርበት ኣብ ዝርከብ ንእሽቶን ከፋታት ምንቅስቃስ ይቋርጹ ዓቕሚ ሲኢኖም ድማ ናፍቶም ሕብሪ ጸጉሪ ዝህቡ ዋሂታት ክቕየሩ ኣይኽእሉን ዝኾነ ሕብሪ ኣብ ዘይሰርሓሉ እቲ ጸጉሪ ሓሙኽሽታይ ወይ ድማ ጻዕዳ ወይ ድማ ብሩራዊ ሕብሪ ሒዙ ክወቅል ይገብር ሰሙያ ግን ጠንቂ ኣብ ዘይዕድመ ምስያብ ምስ ጉድለት ዝተመጣጠነ ኣመጋግባ ዝተኣሰር ክኸውን ከም ዝኽእል እዮም ዝገልጹ ብፍላይ ድማ ሕጽረት ቫይታሚን ዲ B12 ኮፐር አይረን ዚንክን ፎሊክን አሲድ ምስ ኣብ ዘይዕድመ ምስያብ ይተሓሓዙ ካብዚኦም ከዓ ዋሕዲ ቫይታሚን B12 ኣብ ዘይዕድመ ንምስያብ እቲ ዝዓበየ ምኽንያት ምዃኑ እዩ ዘረዶም ጸጉሪ ብሰንኪ ሕጽረት ንጥረ ነገር እንተሰይቡውን ብተመሳሳሊ መንገዲ ቅድሚ ናብ ዝነበረ ምምላስ ከም ዝኽእል ሓኻይም ይገልጹ ይብል
BBC ዘስፈሮ ኣብ ብዛዕባ ምስያብ ፀጉሪ ሓበሬታ ማለት እዩ እዚልና ናብ ኣፍሪካ ጉጅለ ፈላማይ ዋዕላ ጉጅለ 20 ኣፍሪካ ዝወስድ ሓበሬታ ኣሎ በአባላት ጉጅለ 20 ዝፍለጣ ሓፋትምን ኣብ ምምዕባል ዘለዋ ሃገራት ኣብ ደቡብ ኣፍሪካ ከተማ ጆሃንስበርግ ዋዕላ ንምክያድ ምድላዋተን ከም ዝወዳ ዕላው ገይረን ኣታናጋዲት እቲ ዋዕላ ዝኾነት ደቡብ ኣፍሪካ ከም ዝገለጸቶ ንለውጢ ኩነታት ኣየር ስዒቦም ኣብ ድኻ ሃገራት ዝፈጠሩ ፀቕጣት ንምክሕሓስን ፋይናንሳዊ ደገፍ ክረኽባ ኣብቲ ዋዕላ ኣጀንዳ ከም እትገብሮ መግላጻ ዴይሊ ሜል ጸብጺበሎም ኣፍሪካ ዝካየድ ፈላማይ ዋዕላ ኣፍሪካ ዘገለሉ ፖሊሲታት ንምምሕያሽ ሓጋዛይ ምዃኑ ጸብጸበም መርበብ ሓበሬታ ግራፊክስ ኣብ ዓለማዊ ንግድን ፋይናንሳውን ዝውውርን ዝረኣዩ መድልዎታት ኣካል እቲ ዘተ ከም ዝኾነ ድማ ኣብሪሄሎ ኣብቲ ጉጅለ ጽዑንተ ፈጠርቲ ካብ ዝበሃላ ሃገራት ዝኾነት ኣሜሪካ ብሰንኪ ምስ ደቡብ ኣፍሪካ ዘለዋ ምስሕሓብ ንፈለማ እዋን ናብቲ ዋዕላ ከም ዘይትሳተፍ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ምግላጾም ጸብጻብ መርበብ ሓበሬታ ግራፊክስ የመላኸት ክብል መሳርሕትና ገብረ እግዚአብሔር ኃይሉ ኣዋዲድዎ እዚልና ጽቡቕ ዝበሃል ናይ ቅርሲ ሓለዋ ወይ ድማ ኣተሓሕዛ ዝገብራ 10 ሃገራት ኣፍሪካ ድማ ዛ ኣፍሪካ ኤክስፖንት ዕላው ገይረሎም እታ ቀዳመይቲ ደቡብ ኣፍሪካ እያ ደቡብ ኣፍሪካ ኣብቲ ሃገር ንዝርከቡ ቅርስታት ዝለዓለ ገንዘብ ኢንቨስት ብምግባር ኣብ ቀዳማይ ብርኪ ተሰሪዓ ትርከብ ካልእቲ ኢትዮጵያ ይጸሪሕዋ ዘሎ ኢትዮጵያ እውን ኣብቲ ሃገር ካብ ዝርከቡ ቅርሳት ድማ ዘይነዓቕ ገንዘብ ኣታው ትገብር ሳልሳይ ሞሮኮ እያ ራብዒቲ ቱኒዝያ ሓምሻይ አልጀሪያ ሻድሻይ ግብጺ ኬንያ ቀጽሊያንን ሴኔጋልን ቱኒዝያን እታ ናይ መወዳእታ ድማ ዚምባብዌ እያ እዘን ዝተጠቐሰ ሃገራት ዘለወን ታሪኻዊ ቅርሳት ብዝግባ ኣብ ምዕቃብ ካብ ሃገራት ኣፍሪካ ዝሐሸይሉ ዘአፍሪካን ኤክስፖንት እዩ ጸሪሕወን ዘሎ እዚልና ናብ ውሽጢ ትግራይ እንትንመጽ ድማ በዓል ሕዳር ጽዮን ሃይማኖታዊ ትሕዝቶኡ ሓልዩ ብሰላም ንኽሓልፍ ዝተወደደ ስራሕቲ ይሰርሕ ከም ዘሎ ምምሕዳር ከተማ ኣኽሱም ኣፍሊጠሎ ከም ዝስዕብ ክቐርብ እዩ በብዓመቱ ሕዳር 21 ዝኽበር ሃይማኖታዊ በዓል ሕዳር ጽዮን ንዝመጹ ኣጋይሽ ብኽብሪ ንምትንጋድ ድልዋቲና ይብሉ ነበርቲ ከተማ ኣክሱም ወለ መልእኽቲ ወለ ገብሪ ይባሃል ምድላው ሕዳር ጽዮን ኩሉ ተዳልዩ ጽቡቕ እዩ ኒ ተቀቢሉ እግሩ እንዳሓጸበ ይዝቅበል ህዝብ ኣክሱም ጋሻ ይኽብር እዩ ኣብ መምዕረፈ ቦታ እንዳወሰድካ ግብጃ ይግበረሉ እዩ በላይነ ሸብርሃ ምድላውና ብጣዕሚ ጽቡቕ እዩ ህዝብና ይምጽእልና ብሓጎስ ብደስታ ኮይኑ እግሩ ሓጺብና ክንቅበሎ ኢና ተዳሊና ኢና መምህር ሰለሞን በርሀ በሃል ናይ ከተማ ዝነበራ እየ ጋሻ በርባዕቲ ኣቅጣጫ አንፈታት ዝመጽእ መናእሰይ ተወዲቦምኡ ማይ እግሮም እንዳሓጸቡ ማይ እንዳስተዩ ዕረፍቲ ኮለው ጣውላታት ተዘጋጅ መዕረፊ በብ ከባቢኡ ጽሬት ይካየደሎ ኩሉ ኮለ ኣብ ዓራት ይኮነ ካሊ መስተንግዶ ኮለ ከይውሰኽ እንዳተባሃለ ይዝረበሎ ፍላይ ቤተክርስቲያናት ተፍቲ ናይ ምህልላ ስለዚ ታ ቤተክርስቲያን ኮለ ዓብይ ዝግጅት እንዳገበረት ያዘለ በከተማ ኮለ ያው ዝግጅት እንዳተገበረ ይዘሎ ሓላፊ ሰላምን ጸጥታን ከተማ ኣክሱም ኣይተ ቴድሮስ በየነም ህዝቢ ዘሳተፈ ቅድመ ምድላው ሓለዋ ጸጥታ ይካየድ ከም ዘሎ የብርሁም ከተማና ካብ ኩሉ ካብ ስጋት ካብ ስርቂ ካብ ምንጠላ ካብ ኩሉ ነገር ነፃ ኸውን ትናይ ጸጥታ ሓይልና ወዲብና ትናይ ምልሻ ትናይ ፖሊስ መናእሰይ ጠላላ ህዝቢ ወዲብና ኢና ትናይ ጸጥታ ስራሕትና ሓደ ሃንዶታ ፈተሸ ናይ ከተማና ተኻለይትን መካረይትን ዝበሃሉ ኣብ ከተማና ዝቕመጡ ጠላላ ጽንዓት ጌርና ኢና ስለዚ ብሎክ መሰረት ሓለዋ እዚ ብሎክ መሰረት ዝገበር ሓለዋ እዚ ክንገብር ኢና ተላሊና ዘለና ኣብ ውሽጢ ድማ 123 ኬላታት ኣለውና ኣብ አንጎሎታት ዝተበታት ሙት ቦታታት ዝበሃሉ ከንቲባ ከተማ ኣክሱም ኣይተትኩ ኃይሉ በዓል ሕዳር ጽዮን ብሰላማውን ድሙቕ ብዝኾነ መንገዲ ንኽኽበር ኣብታ ከተማ ምስ ዝርከቡ መሓውሩ ብምዃን ብዝተወደደ መንገዲ ይስራሕ ከም ዘሎ ብምግላጽ ብፍላይ ድማ ኣብ ትራንስፖርት ጸገማት ከይፍጠሩ ቅድመ ምድላው ይካየድ ምህላው የረድኡ ኣብ ከተማና ዝህሉ ናይ ጻዕቒ ትራፊክ ዝምልከት ምንቅስቓስ ናይ ተሽከርከርቲ ካብ መንገዲ ኣየር ናብ ከተማ ዘምጻ ዘለዋ ታክሲታት እውን ምስ ዝተኣሳሰሩን ያው ናራና ኢና ጽኒሕና ምስ ምዕረፊኡ ዝምልከት ምስ መናሃሪኡ ዝምልከት እውን ተወሳኺ መናሃርያ ዘለና ምዃኑ ኣብ ግምት ዘእተወ ነዚ ዝገብር ምንቅስቓስ እውን እናሰርሕና ጸኒሕና ኢና ማለት እዩ በቲ ካልእ ገጽ ምስ ኣብ ከተማ ዝህሉ ግልጋሎት ናይ ምሃብ ዝምልከት እዩ ካብቶም ግልጋሎታት ሓደ ምስ ናይ ጥዕና ዝምልከት ዝተኣሳሰር ኣብ ጥዕና ትካላት ዝህልወና ኣተሓዛ
ነዚ ምስ ዝተኣሳሰሩ ቲማት ነዚ ዝኾኑ ናይ ሓኪም ብጉጅለ ናይ ምንቅስቃስ ኩነታት ናይ ኣምቡላንስ ምስ ተኻላስ ስራሕቲ ንሰርሕ ዘለና ኢና ምስ ፅሬትን ፅባቐን ተኣሳሲሩ እውን ተወሰኽቲ ዝበሃሉ ነቲ ከተማ ዘርስሑ ኢልና ዝገመትናዮም ግዝያዊ ዝበሃሉ ሽንቲ ቤታት ገለና ስራሕና ኢና ንርከብ ዘለና ማለት እዩ حزون تمليسنا ترخينا لنا كرات سماعتي حز دما شرف وصعي بنك نقد إثيوبيا زعلات انتا يمثل زلكن رئيم US دولار بحدميتن 50.5 تجازيو بحدميتن 53.5 ناب عدكتي قريب له باوند بحدميتن 94.0 تجازيو بحدميتن 97.8 ناب عداغا تزرق حزلهم يورو حدميتن 74.2 تجازيو حدميتن 77.7 يشيط اللهم سويز فرانك حدميتن 84.4 تجازيو حدميتن 88.1 عبداغا تزرق حزلهم سي كويت دينار نترينا دما 481.1 استجازا خوينو 409.7 دما عبداغا تزرق حركب كم علتاو شرفي درجات بنك نقد إثيوبيا زملاختهم زيلنا ناي حرشا زملكات حبريت اينا كنملسكم حرستو ترايا لاماطا زباصحو زراتي بمكاب لمعات مسنو كمز جمرو تغليزو حرستو تزوادو تግራይ ወረዳ ራያ لاماطا نعاصير زباصحو زراتي بمكاب استفلاليو احملتن فرمرن بمسنو ملماع كمز جمرو تغليزو اتوم حرستوت زباصحو زراتهم قلطيفهم بملال بعلم اب زخعتهم 172 غدا غديماي ب524 هكتار مريت بمسنو كلمعو تلميته تحيزو زاقيد اتي 426 هكتار ملماع كم تجمرن قصالنت كلو تصويت كم زغبرن كيلا سنه زراتي بيت صحبات زفر قطوا تاوردام ايته برهانو تشاغر ارديم أبزانا مهرتي 2017 عام تمرت كركب كابيتة حزة المي 7 كلتن ميتاوي كم استعوت زقلزو اتوم كيلام زناب دونغي بمزون قلطيفو بمقراصن كمون بردن بالعن كالوت فتراوي حدقاتاتن قند مخنيات من كاي مهرت منباروم تزاريوم كم صابصاب تلفزيون تግራይ سرحتي حاجز وفري عاصيد بستنخره منجدي يقصللو اب كلن اب تحت غيزاوي بمحدار تግራይ زركبا زواتات ورداتاتن سرحتي وفري عاصيد بستنخره منجدي يقصل كم زلو كومونيكيتاراتن حبريتان ركبن اتن زواتاتن ورداتاتن اب زلاخو زينام مردات خايليوم اتوفر عاصيد اب ناي سدرا سوات سدرا تغادلتي عقم زيبلو موغناتن كالوتن تخرت زغبره خوينو حيلتات صطا تግራይ سرحتنيات منغستن كالوت زملكتهم أكلاتن لعل مربراب يقبرو كم زلويو مردعت خايلو زباصحو زراتي وانو بزي حل وزناب كي يتقع حزون قصالنت زلو حاجزات كم زدل دما ملأختي بيرو غدات كومونيكيشن تግራዩ زيلنا حزون كوفر عاصيد كي وصانا تمزابلتي زوا معراب تግራይን سرحتنيات ابيات صحفت وردات تحتاي قرارون زباصحو زراتي سدرا سوات بوفري كم زعصدو تغليصو كمز أبصاب ملس أبادي مسارحتنا قبر مسكال كيروس كقربايو كاب زوام عرب تግራይ تمزابيلوم أب كتما شرندا سلاسي تعقيوم زركبو تمزابلتي سرحتنياتات استفلالي أبيات صحفت وردا تحتاي قرارون أب 4 أبياتات تاوردا زباصحو زراتي بوفر عزيدوم أب أبيا ما دراشا زراتي سدرا سوات بوفر نعصد زرخبنايم أبلات بوليسن سرحتنياتات أبيات عيون من تهلاو هزبيلوم هيوتهم ناي زغبرو سدرا سوات زرات مكاب قدا كله تግራዋይ كم زخونه بمغلاص حاجزهم دما قصال كم زخونه يزاربو سدرا سواتن ن عقمد كامتات زخونو نايت محبرسب اكلات نزي زراتهم بما يكيفسس كي بلاشو ناقفهم كسعزتو مسعاتهم كنحجز بتعميو دس زلنا نفسع اتن اكيوم ناقفهم كسعزتو غنو وحدث كنغور لهم نايلنا انا نعصب زم دقم زي ام سلام فطرمنا سلازي السلام زي تطقمنا دما اخلم باغباو نمكاوينا نصينا زلنا ማለት دغف استغبرلهم سدراسو تغيرلهم زل حجز زراتهم وانو بزي حلو زناب نكيباخن كمدحنو بتوساخي نعصيد زوص زنبره ገንዘብን ድኻምን ከም ዘቃለለሎም ይገልጹ بتعمي صبق حجزي نعنا خبيركم كم زغيركم اتخلنا
اخلي ناي قلس يكون اخلي كلها هنا يلكم كل زيكم تحضر استجرنا بتاع مدس لنا حلاف بيت صحفت زفر قطع وردا تحت قرارو ايته غزا يطللم ابتا وردا بستفلالي زراعتي كاب استشفنه لعلي 20 هكتار مريت اتي لعلي 7 هكتار بزراعه طاف كم استشفنن زاغي دما لعلي فرقي كم استعكبه يبرو كرات سمعتي حز دما صوصوات سبورت ندام صلو اير ساعات بصحلو ادميتنا كنملس أمسجين زينات سبورت وش تعدن وزان حزولكم مزيلخو مكتال عديمم أبا هجراوي تشامبيونشيب أفريقيا كينيا نتساتف هجراوي تغانتا بشكلتا إثيوبيا زعليو أسلت أنتي محاردرون تخصت لهنن نمداليا كم زعلمو قليصهم إثيوبيا بخلطي صوتا كاب صباح حاموس أب كينيا تساتف يام حبن كحساي كاب حدار 11 كسب 14 خليتشن 18 عام تمرت أب كينيا بزكايد شامبيونا بشكليتا أفريقيا إثيوبيا زوكل بشكليتنياتات أب كتما مقلة زي تمال أمدلاو كجبرو ثاني حميون وتما بالات وصيت أب زمزق بلهم علامة غيرهم كم سرحو أصلتان دك تبعتيو هجراوي تجانتا بشكليتا إثيوبيا محرد دوري جليسهم يا إثيوبيا بيرابودن بشكليتا ساعت أب رواندا زقبر لا أب كوالي زقبر كبابي مومباسا مالتي أو زكبر أفريقيا شامبيون الله أفريقيا شامبيون لما كنا بيهرب جودن أبزجيتنا نجبر لنا أنا بتوصل ملكه سلزي الفيدلاند بلون لنا أنا تزجيتنا ون بإليت بيجنر بأندر كينسري وقت بتصوت مالتي زجيت لنا لنا أنا سلزي زجيت زمن أفتي ريزالت نمصار مجدي نمصاريتي وانا تارجت نحيدها لنا سلزي أو مادليا كنا نسينا لنا سلزي صار لنا بزجتون نسرح لنا هنا مالك أسرت مدلاو جزن موحد قطري تساتفتي تقدادم تبشكليتان كند ساقامي زبلا أصلتان دك أنسيو تاقراوي تقانتا تخستت لهن عبز ساتف اللهم وددرات ميدالاتات كم زمسو قنايا أمن مالت ورق هنمسينا إلنا لحسو أنا صبغو ريزالت هنمسينا بزح الساقف نقر يقولنا تورقون لهم بيتنا هنا يو ورق هنمسينا نمسال ورقي وسن إيفنت خوني غاليو نفتزلو حسرتنا مدلاونا ناي سكواد مصباب مالت تتواهونا للحزي توم 4 تودات إليت حزي نس 10 تخلت سبني حدا هجراو غانتا ام كساتفو مالت سلازي بعد تصعنون يوم مالتنا أب رواندا أبستسالة شامبيونات بلوصوتيت زمزغبو بجلالوخ أفلطون مبرتات عناي تجبرن زبالة أصلتان تقستم زي كيس ألوم أب كينيا زبالة صوتيت نمزغب ترموم مخانو يبرر تي عالم شامبيونا أو صبوصيت تمزغيوندي جن نعو نتتمزجوا وصيت زخون أفلط جلاجون سلليت وهذا زير بتزنا رحبون بتزجيتنا أنا ونبلمبر تفلينا جر جورنا نجر يلا خوين جنتي هاجر جور استواس يلا تكل الجور استواس يلا نتصبوا وصيت ونس صبوا وصيت موسي تنكيو له لخص عليه يلا نتوصيت تسألوا أي مالتي كنا جن اللي جنا جبوا ينيرو عند أخلتين فيدريشن يستمعون مثلاً زير قلنا إحنا خلنا نذكر بقلنا يا وتبيهرا بدن نسرح لنا منهم كي تمال لنا عبد السلام ساقرات أفريقيا صادفة الدر إثيوبيا بعصرت تقدم تبشكليتا نتوكل الدر حاموس كجمريم أب هاجر كينيا مومباسا حمشت معلتا بسالت أهجراو تشامبيونشيب زساتفات قدامتي راهيل تامنن قسانت جرماين أخل أكلون لبناون مدلاو كم زوجنا حبيرن اسمي راهيل تامني بحال تودادرت بسكليتة كامسفن هزدما بأفريقيا تشامبيون نجات هاجر كينيا زكايدو الدر مزق جايلك اسمي سنة قرماي بحال تقدمت بسكليتة كامسفن برتبت نجرينجية قدمي عالم شامبيونا جن يا سلطانة متيني لحد وحي رواندا تصنيحية بكلاوي بزغور لي دقاف يا من بلي من متقواتي خيرة نا أول حارف خمسنا مجمرة وددرنا وزورد شامبيون تساتفنا له حارف وصيتي لي الحسب يا أخذ لاوزنا كينا الجبر بدنا بزي أنزجاج لنا أنا حرف تيتنا متينا الحسب
መጀመሪያ ነይሩ ሃምዝ መጀመሪያ ሓሪፍ እዩ ብስሩ ለበጣቀላይ ሃምዝ ተገይሩ ደይ ፍለጥ ውጽኢት ይመጽና ዝና ሩዋንዳ በጣም ሓሪፍ ውጽኢት እዩ ያው በወልቀይላ ሃምዝና መጀመሪያ ምዃኑ ሓሪፍ ተሳትፊ አዝ ያው أزي عاد حنا نسرح لنا هنا ياو كازنا رواندا نرس لحشة وتيتنا متينا يدي الحس كل نجار كوي بقى كأفريقيا شامبيون سلطان على خويو سخن نجار تعدي لك أفريقيا شامبيون زلوا ريزالت الحزمنا أفريقيا شامبيون كوي ملوستنا زي أفريقيا شامبيون مخلو قوي بقى كل نجار بزنا أفريقيا شامبيون والسامي يا أنا أفريقيا شامبيون كيركا كينيا مالتي حارب زخنا جوات حزة درجان محاز بسنا يزير حجز جنبي ناس راح خيرك شارشاي سومن زحزلو بريمير ليج إثيوبيا صباح حامس قصل اليوم أسرع جانتاتا بحواسان أديس أباني صوتا كم زلواي فلت بريمير ليج إثيوبيا زعمت صباح حامس سيداما بونا مسمق على سبع عندرتا ساعة شعته أب أديس أبا نقلي أرسي مس أداما كتما ساعة عصرته أب حواسا قت ماين عربي أبز قصل صوتا والوالي يونيفرسيتي عدغرات مس حواسا إثيوبيا نقد بانك مس ولايتا ديتشا أب أديس أبا إثيوبيا بونا مس مدين قدس جيورغيس مس هادي حواسا أنا يهلوم مدرجنة شيره مس ميشال على تقدم ساعة شوعته أب أديس أبا كهلوا يوم سيداما بونان قدس جيورغيسن بمعرى 10 نطبيق قداميتن كالئيتن مچالن إيتيو إلكتريكن بمعرى 11 نطبيق كساب رابعي درجة لوام مدرجنة شيره 5 نطبيق مقاله 7 عندرتا كلته والوالي يونيفرسيتي عدغرات حانت نطب اللون هجراويت جانتا كراساو تازنا أستنا بوانج عالم زحلفت هاجر كوينام وانج عالم كل تشحن أسران شديشتن مساي كرمتي كابور حسن خساب حملة 4 شومنتن هجراوين جانتات أب حبرات منقسات أمريكا مكسيكون كندان كعسلين تجاب زفروم بأسندانت سلسة هجرات مالتون أمريكا مكسيكون كندا زدالو وانش عالم 2026 48 هجرات تسعتفن تخون حدشتي هجروان جانتات من لاي قتلوا اللوم المحزي كم بعل كيبردين أوزبكستان نفلما أوان محلفن زرقا قطعب كونا كلوا هايز مقتل تادما أب جماجم بحري كاريبيان سمين مأخلا أمريكا لتركب نقشتو هجر كورساو أو تاريخا نفلما أوان وانش عالم حليف الله كورساو أب تحت نكسنت نيزرلاند كاب زمحدرة أب دسيتات كاريبيان تركب 444 سكير كيلومتر صفحة مريت رايتونن هاجريا حزب 156 ترحيو أب تاريخ 96 عامات وانش عالم إتازنا أسد هاجر إجراء أبز جزوف ودر زنبرت دم أياك تخون 45 تصاوتن استافن إذا هاجراوي تجانتا بارون تبارو سلستن إيطاوي أب بزح حزبا يشوفنو بنبرة سلطاني جانت ستات بريمير ليج إنجليزن هاجروان جانت ستات دبوب كوريا بيلجيم راشيان أدفوكات إنات مرحت أب مصاري وانش عالم 2026 هاجرات كاريبيان سيمين مأخلا أمريكان صوتات مدبك تكبر تنحت إزان اشتو هاجر أبت مدب كابزة كايرتهم شدشتا قدمات 10 تغلطنت بواليلا كي تسعرتيا نجماي كابليزان أب وانش عالم إزتتنبرت كلن في العلامات كل انزخلا هاجروان جانستات بمصاري أبيلن زفليا كوينن زاقي دما 4 كلتن هاجرات تكيت وانش عالم 2026 قريصن لوا هاجرات جوردان اوزبكستان كيبردين كورساون نفلما اوان تساتفو وانش عالم زغبرا زلوا كوينن هاجرات هايتي نروين سكوتلاند دما نبتولد درنك ملسا لعل 25 عامات زوسدلن ين اغور اوروبا زاقي 10 هاجروان جانستات زحلفه كوينو فتنسترف 4 هاجرات دما صوتاو دي كحلف اكايدن زنبرا كونا ين بوليفيا ديموكراتيك ريبابليك كونغو إيراق جامايكا نيو كاليدونيان سرينا من دما كاب استفلالي أهجرات توصعصع كوينن كابزين زحشنت ويزا أكبا كلتا هاجرات تكيت وانش عالم زرقباك هنايين كاب تحساس جمر وانش هاجرات أفريقيا 10 شوعات جانتات بريمير ليج إنجليز بعل تاخص الونيوم أب هاجر موروكو كاب ورح تحساس كسبت ريك كاد مدب تتحيز له زركب عفكون أستات 45 تصوت بريمير ليج كتصوع يوم
ብሰንክዚ ከም በዓል ሰንደርላንድ 7 ተጻወቲ ወልቭስ 5 ተጻወትን ካልኦትን ናብ ሃገሮም ስለ ዘፋንዋ ውጽኢተን በዓሉታ ምጽላው ኣይክተርፎን እዮም ሰንደርላንድ ሸምሰዲን ታልቢ ሳይሞን አዲንግራ ትራኦሬ ሓቢብ ዲያራ ዝሓወሰ ብድምር 7 ተጻወቲ ትስእን ወልቭስ ኢማኑኤል አግባዶ አርኮ ዳረ በድምር 5 ክሪስታል ፓላስ ኖቲንግሃም ፎረስት 4 ማንቸስተር ዩናይትድ ብሪያን ምቦሞ አማድ ዲያሎ ኖሳይር ማዝራዊ ማንቸስተር ሲቲ ዑማር ማርሙሽ አይቱ ኑሪ ፉልሃም አሌክስ ኢወቢ ካልቪን ባሰይ ሳሙኤል ቺኩዌዚ አክትረኽቦምን ጋንታት አርሰናል ቼልሲን ሊድስ ዩናይትድን በሰንኪ አፍኮን ዝጎድል ተጻወታ የብለንን ንዓመታዊ ሽልማት ግሎብ ሶከር ተጻወትና ሰልጠንትን ተረቂሖም መጻይ 28 ታሕሳስ ብዱባይ ንእትወሃብ ሽልማት ግሎብ ሶከር ክሊያን ምባፔ ላሚን ያማል ዑስማን ደምበለ ኸቢቻ ኽባራስቂልያ ዝርከብዎም 25 ተጻወቲ ብልጻታ ሰልጠንቲ ድማ ዣቪ አሎንሶ ሚኬል አርቴታ አንቶኒ ኮንቴ ሉዊስ ኤንሪኬ ሃንስ ዴተር ፍሊክ ኤዲሃው ቪንሰንት ኮምፓኒ ኤንዞ ማሪስካ ሮበርቶ ማርቲኔዝ አርነ ስሎት ተሓርዮም እቲ ምልመላ ኣጥቃዕትን ካፈልትን ካብ ኩልቲ ጾታ ዝሓቆፈ እዩ ሽልማት ግሎብ ሶከር 28 ታሕሳስ ንመበል 16 ግዜ ክከናወን እዩ نيلومي زنورنا زيناتات حد ساعات زعلات أبستازيمو كرات سماعتنا أستير قبر سلس مسترنياتيك إن شاء الله زعلات حبيرناكم زنحنا مدبات راديو تقرايك أتسألتيهم سلام